سلام علیکم و رحمت الله و برکاته. بینندگان و هموطنان گرامی، پیش از همه خداوند تبارک و تعالی را شکرانه میگم برای تمام نعمت‌های فراوان و نعمت‌های قیمت بهاش که برای شخص بنده نعمتی آزادی، سلامتی و دیگر نعمت‌هایی که لطف پروردگار عطا شدگی استفاده میکنم، شکرانه خداوند به جا میارم و برای شما از درگاه خداوند عافیت و سلامتی طلب دارم. و یک مدتی کوتاه یا که بگیم یک ماهی که در پی ماه مبارک رمضان، از اون جمله یک حادثه ناخوش و یک قتل بیرحمانه که در تاجیکستان و اون هم در داخل تاجیکستان و داخلش در درون زندان در ترمه رخ داد. اگرچه در ماه مبارک رمضان نتونستیم سر وقت در این مسئله گپ زنیم و به هر حال هم باز به خاطر ماه مبارک رمضان گپ نزدیم و دیدیم چند پهلوش کو بینیم چی واکنش ها می شود، چی خلاصه براری ها میکنه این حکومت یا یکی رژیم. یگان رنگ همو حادثه 6 ماه پیش در عین همی رنگ همی در خوجند گذشت، در ترمه خوجند رنگ همو تمام یگان سوالا یگان شرح بگیم که فهمانده دهی نکردن این حادثه. یعنی با گفت خچون تفتیشات سر میکنن، نکش بعد همو 4-5 ماه که میبینن همه خاموشه دیگه هیچ که گپ نمیزنه، تا به بعدی فراموشی میره و که خیلی باید نباشه. هر حادثه، هر قتل، هر کمبودی که از اون جمله از همین رژیم میشوه 10 سال 20 سال 30 سال هم گذشته باشه، باز هم باید ما روش بخیزونیم در اطرافی گپ زنیم. از اون جمله بنده هیچ وقت فراموش نمیکنم 10 سال هم گذشته باشه گپایش که اولی 1 سال پیش 2 سال پیش یا که چند ماه پیش هم گذشته، ما اور الحمدلله انشالله دونه به دونه تحلیل کرده یا یکی بگیم برای او جواب میگم و او چیکار میکنم برای شما میفهمونم گپای ابلیسی عملی را. و در اینجا از فرصت مناسب استفاده برده به خش تبار و نزدیکای بگیم مقتولان که در زندانی همی کرپیجنی وحدت از عالم چشم پوشیدن بزوری، یعنی بیرحمانه خیختان دیدین یا که شنویدین، چه از طرف با گفتی حکومت جنایتکارا و چه از طرف او قربان شدگی هایی که 3 نفر با رتبه های لیتینانت مایور و یا کاپیتان بدن به خش نزدیکاشون که یا واقعا بدرک بودن که این او طرف با گفتی حکومت جنایتکارا و این طرف خادیما و یا که خدمتگاران دولت در این حادثه قربانی بازی یا که قربانی سیاست های ابلیسی عملی شدن. همدردی و غم شریک میگردانم خدمت به حادثه یا که به این درد به این مصیبت، چون اگرچه ما هر قدر سرمون بزنیم گریه و ناله کنیم به او درد به او عذابی که اهل عائله و خش نزدیکاشون احساس میکنن ما با او برابر شده نمیتونیم، خونه برابر هم کده نمیتونیم. و از درگاه خداوند برای این خش تبار و برای این نزدیکا و پیوندای مرحوما یا که شهدا غیرت، شجاعت و دعوا و اعتراض رو تمنا دارم. صبر نه، صبر در کار نیست، در این حالت صبر گناه های. خب نقطه بعدی میگذاریم در باره قتل زیاده از 30 نفر در زندانی وحدت. شما ببینین اولین کاری که مثال در همه حادثه شد، مثال از طرف با گفتی حکومت که وره ما اینگاه ما اونا همش بگناه با تهمت ها و با بهتان ها و با فریب نیرنگ بردن مجبوری ترمشون کردن با هر بهانه
аз воха як тараф ина ба гуфти режим ба гуфти иблиси умали во гунаҳгор во ҷинояткор яке ҳамун се нафаре ки бо бигем содиқона ё ки бо дархост бо таъин кардани ҳукумат дар ҳамун зиндон хизмат мекарданд. бибинем ки на вазорати дохилааш яъне ки як китайҷе ки доранд бо номи Рамазон Раҳим, на бадбахти Ятимов, на иблиси умалӣ ҳамдардӣ баён накард ва номшонам нагирифт. гӯё ҳеҷ ка намурда ё яке гӯё ки мурда як чор наъузубиллоҳ хай бигем як чор нафарое ки ҳеҷ ҳисобшон намекунанд шояд ай нагум хай тарафша бо хуб намешава. яке бибинем ки ҷа ҷои дардаш медонем ҷа чия мо барои чӣ мегӯм ки ҳамдардӣ баён накард накунай мо ай ранги рӯи иблис безорем. ма ҳатто пешниҳодам намекунам ки ҳамдардӣ баён кунад. дар дардаш дар чие ки баъди ҳамун ҳодиса бадбахти иблис ба Сингапур ҳамдардӣ баён кард. Сингапурам медонем. ва пешаи ҳодисаш ба Штатҳои Муттаҳидаи Амрико Техас як нафар дуромад дар як клуб 28 нафара парон клуби бачабозо дар ҳол иблис ҳамдард ҳамроз ва хча дар ғами ӯ шарик кард ва ҳатто ҳозир шид ки бо ӯ терроризм бо ӯ экстремизм ки кора кард чикор куна маҳкумаш кард. бо ҳукумати Амрико ҳамкорӣ мекунем ки мо террориста маҳкум мекунем ва террорист дунё охират надорад дин надорад маза ватан надорад гуфта хча ҳамдарда ҳамрози ҳамун бачабозо гирифт. се шаҳрванди ё ки агар ба номусай беномус ҳам боши охир дар оҷо оли ба қайд ба расмӣ 30 нафар гуфтестанд. зиёда аз 30 нафарай. на номшона нагирифт на садо на ягон расонадам ҳеҷ баён накард ҳеҷ гап нагуфт. хоб нигоҳ кун баъд аз ӯ чӣ кор кард? биромад сафароша ба тарафи Данғара сар кард барои хушомадгӯӣ вақтча гузаронданд. ӯ ҳамун бигем кайфш мета меравад тамошо. ин ҳамин хушомадаш биган рақс бозӣ кунанд дар пешаш як дарахти помидорро мебинам хеле нодида вори ё ки як бодринга мебина як беақлига ҳамун қатӣ бо суратам мегира. хоб нигоҳ кунед сабаби саволҳое ки дар ҳамин қатл шид бисёриҳо аҳамият надоданд гузаштан ё бисёриҳомон аҳамият додем. ман бовар дорам ки ҳамин хештабори ҳамин бигем шуҳадо ё нигоҳ кунед як нуқтаи дигарам бигӯм ки аз нигоҳи дунё шаҳиданд аз нигоҳи дунё ва худо кунад ки дар ин моҳи мубораки Рамазон ва бо қатли бигем бераҳмона ва он ҳам дар даруни зиндон ва он ҳам мусалмонзодаҳо худованд шаҳиди охиратам қабулшон карда бошад. дар як ҳодисае намуди аст ки як саҳначае ки саволҳо ҳама беҷавоб мемонанд. ҳамаи саволҳо яъне мефаҳм ки амира худшон тайёр кардагиянд. дар соати 9:30 шав ки дар ин соат ҳеҷ имкон надорад ки зиндониҳо ҳамаш якҷо бошанд ва вохӯрӣ кунанд ё ки чақчақ ё баҳс ё ҷанг темболе ҳеҷ имкон надорад. танҳо зиндон ё ки зиндонбудагиёра ҳамун туремчикора дар рӯз иҷозат метаҳанд ё ки якҷо мекунанд ё тамошои боди ҳаво ё ки кор боша якҷо дигар. дар шав ҳеҷ имкон надорад ки якҷо бошанд. ҳама медонанд ки камераҳои махсусае ки 4 нафар боша ё ки 6 нафар ё ки 1 нафарам доранд дар ҳамонҷо вомаҳкаманд. чӣ гуна бо кӯдак онҳоам кӯдак баромаданд 4 нафар бо 5 нафар меган ба ҳамун гуфтаи ҳамин мақомот ба ҳамин расонае ки ҳукумат худаш эълон кард ва мардума фиреб кард ки ҳамин корро карданд. ҳам 5 нафар нигоҳ кун мо дар ҳамин дунё дар ҳамаи ҳамин турмаҳо дастай як бигем кнопкаш мегем хунон ё ки як нуқтае аст ки зераш мекунанд ҳамуна сирх спецгруппа доранд намедонам ротаи махсус доранд гурӯҳи махсус доранд дар фурсати кӯтоҳ срочно миянд анам хеле ҳодисае ки ё ҷанг мешавад ё ки хеле шӯрувмурӣ мекунанд ҳамира ҳал мекунанд. намедонам балони газви мезананд ё ки миянд дубинкашабшон мекунанд ё ки овози тирсини ҳаво мезананд. ба ҳар ҳол дар зудтарин фурсатро миянд ҳал мекунанд.
چرا این کار نکردن؟ که 30 نفر کشتنش در 1 minut این 30 نفر نمیبره. اگر نمیخوای بپرونم 30 نفر اسپید نمیکنی در 1 minut بپرونی. خب شاید که قطارکشون کردن هم خیلی همش یک تیری زدن ایده ممکنه. نه که با گفتی که شوری موری شیده قدر جنگ دعوا کردن در 1 minut در 20 minut در 1 ساعت 30 نفر نمیبره. 30 نفر کشته نمیتونن با جنگ اگر با گفتی هم بگوی. نه که با گفتی ما یا که با عقیده ما شخصا اونها را همش هم خیلی در 1 نیم ساعت در اومدن همون نفرایی که بیرون در اومدن در این داخل زندان کار شدگی نیست. بیرون در اومدگی دارن همش در نیم ساعت پروندن با چند نفری گشت شاید که کارچه شب کن در هر تنهاشون که ببینین که همین داخلگی ها خچون کردگی این کارا نه بیرون در اومدگی کارا کردگی هن. خب کامera گجوده بود. کامera هست اوزی زمانه و رنگ او پیشینه نیسته که وسوسه کنین فریب کنین مردم کامera گجوده. کامera گجوده نگاه کرد. کامera باید باشه برای دکزد. حرامزاده ها یک کامera یک ویدیو دارین که حاجی حلیم اینه درانی خانه مخصوصی یراق اومد یراق گرفت ایشون میتین در ماشینا کشون یراق بار کرد جو کرد راه را ایشون میتین همشه اینا نمیتونه نشون داده. یا یکی ای اخبارای وکیدتون بدبختو نشون میتین یک نفر با ریشن میمونین برای که نفرایی که ریش میمونن یا یکی نفرایی که ریش هم نمیمونن برایش نفرت پیدا کنن یا یکی با اسلام گویا که یک همسایش کشت دو یک آدم برای سومش کشت برای قرضش کشت دستاش محکم بیچاره وری میبرینش اگه جو گرفتی کارچه را ای فلان جو خیلیش کردی دستاش اول قبیدم ایتاری کردم در زمین خواندمش بعد بردم اوجا گورش کم اون اوجا در بردم آویش کم هم میره دونه با دونه میبره نشون میتن که گپ میزنن همواره چی با نقبیدین زنده همون 5 نفری که با گفت شما هم اشوبه کردن شما میتونستینشون در حال شما رنگ یک آدم بیسوی دیده گرفتین هم خیلی تخت پروندنشون که یو سببگاری اشوب بدن یا که زلا گرفتن چند نفر زندان بانه زنده میقبیدنشون نقل میکنن که کار اگه جو سر شید و چه خیل شید نه که شما خودتون که کار کردین برای مورد در حال میکشین این کار شما در همه حدیثاتون در همه سریالتون هم میای همون خاروق هم نگاه کنی رشت هم نگاه کنی همون وحدت هم اینا نگاه کنی که همون نفرایی که با گفتی شما سر لوحه میگیم یا یکی سر شوی کار همون با عهده گرفتن یا که کماندویشه شما اون رو در حال میکشین گویا که همین کار کرده شما در حال کشتینش برای چی؟ برای که میدونین که او زنده باشه این کار شما رو میزنه از شرمندگیتون او را میکشین بعد دیگه چی گپی از در کلمو زدن میگه یعنی شما حرامزاده ها مرده هم تهمت میکنین مرده هم تهمت میکنین. خب یک جای مصیبت دیگه شمیه که همون قدر مثال در همون زندان بیرحمانه کشتنشون بغیر از او تهمتی که زندان بردنشون با زنده بدنشون با بیرحمانه کشتنشون با جنازه‌شون یا که بگیم همون جسدشون ندادن با خش تبارشون. بینین چقدر مصیبت های بردن خودشون به کفن و به جنازه نمیدون به همون لباس های خونالیشون بردن نور خیختشون میدونن بعد بخیر در خوابچه داختن بردن در همون تای خواب یا که همون بگفت خودشون قور کندن در که جای نامعلوم بردن به نام نشان بعضش خیلی دادن بعضش بردن به نام نشان گور کردن چی با یا جنایت کردن شما بعد این مردش میترسین خیلی جنایت کردن بیرحمانه کشتیش به تأخیر جنازه‌ش دیگه او زنده نمیشه که شما بترسین که اینا ما جنازه‌ش صاحب شبتیم زنده میشه با میا با یگان جرمه کفنه که میا با ضرر میته در مردم جنازه‌ش چی با ندادن همون مایی چه باید به خش تبارش میداد که همون میدیدن بچه‌شون و با امید اگر همون حبس ابد هم بدن با سالهای طولانی هم زندان بدن اما خش تبارشون امیدی داشتن که همین فرزندی ما یا که همین کلانتر صاحب خونه ما یعنی در حیات هست انا وقتی دنیا گذشت تمام دیگه گفت همین ابلیس اومالی که دیگه تمام دروازه بسته میشه دیگه نه وسوسه های شما معنی داره نه دیگه شیطانگریتون نه فریب نیرنگتون. از نگاه بنده شخصا من
بهتر میدونم که اگر که خداوند شهیدشون قبول که باشه همین به جنازه گورشون کردن شهید هم میدونن که نه جنازه نه کفن نه شستن هیچی در کارش نیست. همو 4 ملای درباری دوران کو همو درباری در جنازه کردن دمی به جنازه هم خیلی شهید باشه افضلتر اینه که اهل اویله و خیش نزدیکای او باید میدیدن و مرده و همو جسد را قبول میکردن و میبردن خشون به دست ادب به خاک میسپردنشون. انا برای همین دیدن که یا چقدر دشمنن این حادثه همی ما داده کردگیان همی به جنازه گور کردن. سال 2016 یا 17 بود در واسه 4 نفر همی پیوندای گلمروده گویا برادرش بچه برادرش و 2 نفری همسینفش بود یا که هم رفیقش در واسه گویا که حمله یا که مقاومت کردن به بزا همو را چکو کردن 4 نفره نه یراق دارن نه چی خیلی مقاومت میکنن خیلی دفاع کردن. هر یک نفر حق داره که خودش دفاع کنه اگر که با وسوسه‌های شما باور کنیم. همو را پروندن نگاه کنید قدر یا بیرحم و گیرای زور شدن که در حال میپرونن با میگن که به ضررشون گردونده مقاومت نشون دادن با پلیسا 4 تا قبر کندن بردن در همون نزدیکی دهه همون خچون در همین ورزاب به جنازه گورشون کردن همین بزا یعنی ما داده کردن همین کارا. خب نگاه کنین منظور و مقصدم چیه؟ یا ما را هیچ حساب نمیکنن میکشن به جنازه و به کفن و به صاحب وری یعنی هیچ کارشون نمیتن صاحب همه برن گور میکنن چخیل ما یا را بد نبینیم و خاموش بیستیم. خب مقصد منظورم همیه که خیش نزدیکایی یا باید که اقلا در داخل میترسن یا که گپ نمیزنن. نگاه کنین امروز اگر گپی ما به گوش شما که به نزد شما برسه ببینید در رسانه ها ای ملتی ما ای بگیم دین ما مسلمانان برادرایی که در سایت و شبکه‌های اجتماعی از آن جمله ای حقیق چون دفاع میکنه بر ضد رژیم ظلم مبارزه بردستان ای شما دفاع کردن باید به همیا بروین اگر چیزی که میدونین بگین نام نسبتون نگین اگر بترسین یعنی خبر و مسئله‌ای که ناروشن شما میدونین میترسین بگین بعضی آدم خیلین ای نزدیکات ای بگیم جگربندت محروم تون کردن یا یکی کشتنشون بازم میدونین خب میکنین آخی دیگه دنیا همیه نمیخوای ظالم میاد نمیخوای نابوست میکنه اگر بگو خب کنم با پگه بچه گت میبره همی کارا میکنه در کلش ما تو که خب میکنیم این قاتل این ابلیس اومایی را سیرش نگیریم این ببین در 1 سال نوشیده در 2 زندان علاکه بیش از 30 نفر نه 30 نفر اجرا 70 نفر در خوجان 100 نفر کش با موافقی رسانه ها یعنی که همه میدونه اول با پنهانی چند نفر گره میکشه ای و نفرایی که یک خواهش دیگر هم بکنم با نفرایی که امکانیت ویدیو دارن ویدیو هم میکنن بعضی ها اما ویدیوی غیر امکانیو که غیر قابل قبول میکنن مسئله مهم و کار خیر ثواب ماندگی یک مسئله و یک ویدیوی میکنن که بغیر از گناه دیگه و هیچ حاصل نمیکنن. بهتره در انمی شب روز و با انم خیلی حادثه‌ای که میشوه حتما ویدیو بکنی و درد غمی یک مسلمان یک هموطن هم ملت هم شریخته چیکار کنی هم شریک شای و اعلان کنی که بگیم بیان کنی. همیشه میگن مسلمان برادری مسلمان یا که یک هموطن در یک شهروندت بخی دفاع که و بخی گپ زد
شرط نیست که یک خارجی بزنش بعد ما بخیزیم دفاع کنیم یا که گپ زنیم. ما امروز در وطن خودمان تأخیرا میشیم، میزنن، گپ زنیمون نمیمونن. هر قدر خاموش بیستیم، هر قدر خب کنیم، باور کنین به ضرر خودمانه. هیچ که غم ما رو نمیخوره. هیچ که غم ما رو نمیخوره. ابلیس، امام علی دشمن ما بود. چندین باری گپ و تکرار شدگیه گفتگیم دشمن ما بود، دشمن ما هست، دشمن ما میمونه و ایره باید ما دشمن قبول داشته باشیم. ای امیدی بخشش، امیدی توبه، امیدی بهبودی و آبادکنی نداشته باشیم. بیفایده ای یک خیالیه که خودمون افراد میکنیم. برای همی این قاتل ببینید که به زندانیا هم رحم نکرد، به شهروندای ما رحم نکرد، به ملت بگیم همدین های ما رحم نکرد. خودش که دین نداره، ایمان نداره، پروای ما و شما نداره، برای وظیفش، برای کرسیش، برای انم منصب، انم مقامش حاضره که زندانی تن بکشه. نفری که در برن در آزادی اوشم بکشه، در خارج اوشم بکشه. یعنی هر نفری که زور و توانایی میرسه به او و برای فایده امو کرسیش بردوام دادن، یعنی بقوت کردن، او ای بری او میگذره و او را قربان میکنه. اگرچه ما و شما به خدا و به قیامت باور داریم، میگیم که انا یا جزاشون میگیرن در قیامت خدا یا را میزنن، بیانی بگیم امیده ای گپوره ولی او طرف مونیم. باید ما بزنیمش، باید ما سر را ای قاتله بگیریم. ای را به خدا نسپاریم، ای را به خدا برابرش نکنیم، کاری را به خدا نه حواله نتیم. ما چیکار کرده ایم؟ همون انسانه، ما هم انسانه. همه خیلی ظالما و مظلوما، همه خیلی بگیم قاتلا و مقتولا و همه خیلی در مقابل همین حق ظلم یا که باطل همون زمانی که دنیا بود یا که بگیم همون تمام انسان ها همون وخامگی و تا قیامت هست. یگان ای اسلام با خبر هستین و شنیده هستین، یگان پیامبر حواله هم طریق قاتل به خدا سپارید که من کشتم بگیره خدای رالی میزنه، یا که در یگان جای کتابا اگر اومدگی باشه نیمچه ملاها خیلی بگن که ما باید صبر کنیم، باید ما خب کنیم، ما کشتم بگیره خدا لی را میزنه. نعوذ بالله. تکرار میکنم نعوذ بالله. پناه به سوی خدا که در حق خداوند تهمت های. چون که خداوند هیچ وقت یا که یگان ثانیه از ما دور نیست. یعنی هر یک نفر از قلبش حتی با خبره، چی انسان باشه چی غیر انسان، یعنی تمام مخلوقاته. وقتی ما این گپ هم میگیم این یک تهمت در حق خداونده. یعنی خدا او را ندیدیسته اگر میگن که میزنش. باور دارین که خدا او را میبینه. اگر بگین هوا با زورش نمیرسه که بزنش، اگر نه زور خدا نمیرسه بزنش. اگر بگین که میرسه خچی با نمیزنش. دیدین یا آیت هست انشالله با او را با الهیده گپ زن در کار که خدا فرصت میته به ظالم و با بنده هایش که ما و شما واری خنون مسلمان یا که خدا ترس میگیریم و میگیم و پیروی گپویتیم، ای خدا برای ما فرصت میته کنی ما چیکار میکنیم؟ آیا گپ خدا را گوش میکنیم یا گپ نخیل ابلیس را؟ خب به هر حال دین باره تکرار میکنم برای تمامی شهروندای داخله و خارجه که این حادثه را نگیم که خیلی با این گذشت یه ماشین آبتشی را دیگه با ببینیم چی میشوه، چی کار میکنن، چی میگن. باید ما یورا هر یک نفرمون عقل داریم، فهمیش داریم، تحلیل کنیم. یعنی حادثه ای که از آن جمله در همین زندان وحدت شد تحلیلش کنیم، گپ زنیم و دیگر رو گوش کنن، دیگر رو بفهمن، فهمیششون کشوده شوه که همین حادثه
خیلی هوایی نشیده با گپ حکومت گوش نکنن که او فریب جز نمیکنن به مردم. یعنی یک خوکشبی بالای مردم دا میکنن که این حادثه از طرف فلان گروه یا فلانی شدگی. این حادثه این حالت خچون کردن و این کرود در 6 ماه پیش در خوجند هم شد و 3 سال پیش در 5 سال پیش در شهر کلوب در ترمه شدگ. اما خیلی رفتن میگیره رنگ ول نشدگی سیرش نگیریم و خدا دانایی که بود در کدام ترمش بود همین حادثه را بر سر مردم نیارم. پیش از انتخاباتش این سر چندی نفر میخره تا یکی ترس وحشت تروریستی را یعنی دهشت افکنی را بالای شما چیکار کنه روشن کنه که او بکی همین اگر ما آواز نتیم یا که ما خب نکنیم تمام نوادم میشه. این نواده تیار یک صورت شما نشان بتین که در سال 90 این نمودی که در همین زندان وحدت یا که در همون حادثه رشت وحدت میکنن چخیل برحمانه این 91 تبیور نشان بتین. این 90 در بدتر میکشن. برای کمونیستی امام علی و خیلی بابا با همون دیکتاتورها و ظالما و قاتلای همون چنگیز خانه میراث گرفته اگه همین قتله خیلی میبرش. سخنی زیاد نکنم دوستان و بینندگان گرامی. حادثه ناخوش و قتل بیرحمانه زندانیان باور دارم که تمام شما را غمزده کرده بود و این باره ما یک خاطررسان کردم. اگرچه در رمضان باز تکرار میکنم که ما نتونستیم برای چی که با خاطر ماه مبارک رمضان و انشالله که این از بین رمضان رفت یا که گذشت و این حادثه بین نرفت. حادثه بین نرفت از پیش چشم و از ذهنای ما هیچ وقت نمیرود و نباید برود و فقط باز تکرار میکنم که ما باید در مقابل انمی حادثهش هر یک نفر که امکان دارد با خطی با نواری با هر راه بنویسیم بگیم که این حادثه را تحقیق کنن و با وسوسه با فریب نه با وسوسه کنن مردم یک دروغ بگن یک رئیسی زندانه یک 4-5 کارگر زندان برن زندان کنن این باره بگن که این نمیا سببگار بودن نمیا خواب بودن همین حادثه شده یا ندیدن. این خیلی نه. باید قاتل اساسی ابلیس اساسی را ما باید چکار کنیم امام علی را هنمی را خچ زندان کنیم. یعنی تیاری به سرنگونی امام علی با امید پیروزی و با امید انقلاب. السلام علیکم و رحمت الله و برکاته و ما علینا الا البلاغ المبین.